ویری گڈ بہت اچھے پارس رمدار آئیے بندے تھوڑے جی پیچھے جی بلو جی شاباش زوردار تاڑیاں دی زوردار تاڑیاں دی بہت اچھے بلوچ شاباش بھٹی جی بھٹی جی کیا بات ہے بھٹی بلوچ ساٹھ آوے بلوچ شاباش بھٹی شاباش علاقے دی عوام میں طبیعت رلاؤ کوئی تاڑی شاڑی مارو لینا دینا مقدر دی بات ہے ہوں تو تاڑی کا حق بنتا ہے سن پا لو بندہ مرا وہ زوردار تاڑی بہت اچھے جیڑا تاڑی نہیں مرے گا دربار دا کے رکھنا جاگو جاگو شاباش بلوچ شاباش خان آزاد خان بلوچ شکریہ ادا کرنا جناب شیخ بوبی مانا سر گملے 500 روپیہ انعام بڑی مہربانی